All the time off for the bad down to me. I mean, I'll be calling you for the bad I got the things down to me. I can't bye bye. I can't bye bye. Bye bye. Bye bye. So pass. I'll do it then. راهی خدمت از این قسمه از این راهی ستونه میشه که خدمت کنه آب میاد آب بیشتر مانونه Awesome. Put the money. Bill, W. Today. Hamur bir şey derdi. Ha very good. Do maybe ha. Have you? Do derdi. Bill, that's down for one minute. Bill, do maybe what you want. Ha Bill, derdi. Bill.
no. Baltını büyüktü. Böyle. Hayır. Ama baba. Dur. Zın. Baba çiğ. No.
Aqui. Aqui. Uda. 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 خبرك quoi C'est que c'est quoi C'est quoi C'est baba صديري من زمانی عاشق هزار پا دريم قفوية گپویا گت اوكي خلصت اوقات چی خیلی؟ چک؟ خب چش بخواه؟ دادم دادی چی دارم؟ چه؟ دعوت بخواه؟ هگه او میای هگه او ده داده نامو داده پوست نه همه ایتا بخدا داده بخورش دادی سادمو برا کنار بابیو ارخان برا کنار پسر داده نیجی را بگی باو بیاو بگی باو بگی باو بگی باو بگی باو بیاو بگی باو بگی میاو بگی باو بگی هوف بگی باو بگی باو بگی باو هوی
یکی آه بری رو خواب کنی از سید بری رو درد دو بری خواب کنی زنم چه زا آکان داویو زا آکان برو بری داوی فوقون با بعد جان زنم سره Gauzy. Akan boduma tam sadı. Baba barra. Ha? Baba. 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 Zaro. Vai ver Zaro? Zaro. Ya ini ver Zaro. Zaro, bu khala. Zaro itu, bu Zaro ya, bu Zaro. Zaro. Bah. Jangan ke bah. دولش کدا زهرا داری بگید خاله بگید خاله داخل جوری چشکل خدی سه چشم چون چیشه خدی چیز رو مای چشکل مدینه مدینه روزگار با من نساختی تو چرا؟ اوه یه نهار دارم بالا سبتی ای زور خود نزن ای زور خود نزن
مامان برا بریم برا بیا ما داریم بیا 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 ما داریم بیا بیا مانی دا بیا مانی بیا کسایش رو بریم نیست نمیدشون درست کن بیا مانی بیا بیا دا بیا بیا سکو فخره بیا هاو آرکو بابای بعدش کنه بابا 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 سری کن بابا بیا سیدش کن مگه آوردیم ایزنه مگه سه کردم نه بذار اجازت مانی بشی دیدی ما بگم کنم آده بخو جاش دید بید آرکان خوشیایه باش بشه دایی تا بخونش های جریبه باش بگید باسه شم تو تمام قده تا بسیم بعدی خبره بگید بخونش خوشیای چه جریبه Marses. Aşağı bir madar sıçıyor. Say dimada hemre binne do kuşla baş. Say dimada hemre bunne bukan ne öyle? Aa. Tamam fazla bir kazan başına bunu artı aşağıdan bir şartın artı. Arkan hadi bre. Vatanla bulduğum maçı. O ne yazar?
آب بکشم. بیا غیر چه سیفه وای نه دیدی جامعه؟ ها؟ غیر چه سیف مقدر ها؟ دو إصلاحي شيء في بوده. قیش سردش نبود ببینید بچه کشو بقید درد برسترو. وهي كيشو درد. کارا های بیویمش بیرون های فیل بچه یه درد. هادو بوا. بی قضا و سایر ساخته گم بیارم دای بیازی دیدی؟ دو بتاینش دو بکارن پیپی تمانی بری کردی باسه تا بردی این نبود وای تا سیم شاو